بسم الله الرحمن الرحيم اللهم كل وليك الحجة بن نصر صلواتك عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار ولي ما في المقاعد مناصر مدليك المعنى أتى تسكن وردك أتى ومتمت أهل فيها كبيرا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد اللہ میرا بھی ہمارا چودہ معصوم مدی عزت مستہ کتا حرت عبادت دست کا ازادار ماتمی بھی کتے بانا نے لوگوں دے خالیات رحمت نال پر فرما میرا باروان کا مولا سا غریب ہے تو سا غریب نوازو مولا جدی مجلس سے پرسائے مکان ازاداری اول تو آخر پہ میں میری علماء کریم دی نوکری تمام ممنین دا ٹور رہا پانیان دا خرچ خرجات پہ میں پانی منظر میں آدھا مولا قبول فرم سارے امینوں کے امیر اللہ پاک حسان دے آخری سجد دواز پہی اساں غریبان دی مٹی کے بہ کے روانا لے لوگان دی لکھن دے کروڑان دی کا دعا ہے میرے اللہ اساں وارث دے ہوں دے ہمیں وارث آئیں سارے پردے آلے وارث تا ظہور فرم ساری گناہگارہ کی زیارت تو مصرف ہوں سلوات با جماعت ہو کے سارے حضرات پر اللہم صلی علی محمد اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ علی ولی اللہ علی ولی اللہ یا علی السلام یا علی السلام اللہم صلی علی محمد و آل محمد امام زمانہ دی آمد اور سلام دی واسطے کردہ نہیں واجب سمجھ کے صلوات سارے اللہم صلی علی محمد ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلوات والسلام علی من کان نبیا و آدم بین الماء والتین صلوات سرداد والمراد سیدنا و شفیعنا بالقاسم محمد المصطفی صلوات وعلى وقیه ودیره وابن امی امیر المومنین وامام المتقین علی دیا رول گئی ہیں اللہ کریم دراز فرمائے مسجد نمازی لوگو وعلا وقی یہی وبدیرگی وابن امی امیر المومنین و امام المتقی علی دیا رول گئی میں کل دے آیا نوجوان ماتوی میں کل دے آکھن لگیا میں دے حکم دی تعمیل کردہ جتنے جتنے لوگوں نے کافی سارے لوگوں میں نوا کیا میں صاحب نہیں دے برادی امانتیں
پورے ملک اس میں پڑی ہے اور میری یہ مجلس ایران والے سنی ہے عراق والے سنی ہے جتنے بیٹھے ہو نوجوان مومنا ماتمی کا حکم ہے جو نماز کا مسائل تھوڑا جا پڑے نماز کا مسائل مومنا نے شرم حکم لیتا ہے یاد حکم ہے جو لفظ جتنے مجلس ایک مظلوم سید تشریف فرما میں انہوں کی کنیت کا پتر جتنے ان کی بیٹھے ہو تمہارے پیروں کی خاکہ قابل حدیان علی کی بھی کا دوارا بڑا مہمانا ہاتھ بن کے منت پہ کرتا جی ڈاؤ کھاؤ نماز نہ چھوڑے یہ ڈاؤ کھاؤ نماز نہ چھوڑے اوکھی بچی ہے نماز پڑھنی سوکھی ہے تو بچاؤنی اوکھی ہے اس لیے میں مومنا کا حکم ہے انہوں نے حکم کی تعمیل کر نماز میرا مومن تے آیا حکم حدیث وچ لے حسین دسے اللہ نمازی بنائی اللہ نمازی بنائی اللہ نماز قبول ہوئی نماز میرا جے مومن تے آیا حکم حدیث وچ لے اللہ نمازی ہوئے کتنا لگا نماز دے وادر اصال نماز دے بھاج گئے گھوڑ اے تیالا شیار اے جب مال قدر بچی نماز دے نماز بچی اللہ نماز ہی بنائی اللہ نماز قبول فرمائے اور ایک وائی نماز نہ کرنا مغرب دی سائیں سائیں نماز پڑھی تے نو تصویر گہا کے وہ بولی پہلی واری واگ گاوید پہ کل بال یتیم سما کے پھر آوادی اللہ سنگ کھڑو کے اللہ روادی کھڑیے ہون کرا دیئے مڈ مکے بی بی آدھی اتری نماز بچ گئی وہ میرے نماز آدھی ساپ موک گئی اللہ نماز ہی بڑھائی بسم اللہ میں راضی بھرا آدھی نماز موک گئی بھین دی نماز لویلہ ہو گئی اوہ میں صدقے بڑھائی بھرا آدھی نماز موک گئی بین دی نماز لویلہ ہو گی بیراوی لٹی کے نماز پڑی بین دی نماز تو پہلے خیمے جل گئے دور لہ گئے اگ لگ گئی
داج لٹی چوراسی یتیم ایک سوی مستول لٹی ہوئی مگر نماز شام غریب والے ٹائم ہویا علی دی دی سجاد گل چ بھائی پاک اچا وین کر کے بی بی ادی ایک مسئلہ او پوچھدی ائی ماں جڑی تے میں کو پتر سجاد دسائی اج پہلی واری سجدہ کرن تے بے نچان رہے آن دی مائے پوتر منہ چم گیا دی میری مجبوری ہے اللہ نماز ہی بنائی اللہ نماز قبول ہوئے علماء دا کریم پڑھ دے ٹر گئے مومن سن دے ٹر ہن کہیا کہ حسین دی نماز اوکھی میں دا اوکھی نائی سوکھی آئی حسین دی راہ دے کے نماز پڑھی پوت دے کے نماز پڑھی بطری جے دے کے نماز پڑھی براؤت پوتنے کے پڑھنی سوکی آئی چادر لٹا کے پڑھنی صدقے بنیا کتنا لگا نماز کتنا بچی ہے نماز کیویں بچی ہے نماز کتا پیو اکبر دا سجدے بھی اکبر جائیں پتر گوہائیں اگلی سنے شاہدہ نماز قبول ہوگی او پڑی ہے اٹھ گنیار دے چان زہرال تے پڑی اوٹھ دے آن دی مائے نہ پڑے تا تیرا لگا کچھ نہیں بچی کیوے نماز کوئی نائی اندی چاہ محمد پتر مالک پیو دی نماز پڑھن دا واسطے دی دے ویکھن دا واسطے ہر مومن نو آپ دی ذات نو سجدے کرن دی توفیق عطا فرمائے جڑے کر دے نا جڑے عظیم عطا فرمائے جے چند جملے نماز واسطے پڑھے مولا قبول فرمائے صلوات اچ آواز نال پڑھو میرے مولا اللہم صلی اللہ علی محمد واجب سمجھ کے سارے صلوات پڑھو پاک نیاں اللہم صلی علی محمد و آل محمد اسلام سو رہا تھا جگایا حسین نے راضی ہوئے اللہ ہمیں اسلام سو رہا تھا جگایا حسین نے کعبہ بھی گر رہا تھا بچایا حسین نے بسم اللہ کریں اسلام سو رہا تھا جگایا حسین نے کعبہ بھی گر رہا تھا بچایا حسین نے کعبہ دا لوگوں کو میری طرف بلایا حسین نے کعبہ دا ہمیں بھی مسجود کے قابل بنایا حسین اللہ راضی ہوئے پر کر دیا ہے دین کا کاسہ رسول نے کر کریا جی پر کر دیا ہے دین کا کاسا رسول نے بے دل کو یوں دیا ہے دلاسا رسول نے جس میں جڑیں ہی کاٹ دی
شجرِ یدید کی ایسا دیا ہے بھی کو نواسا رسول نے ایسا دیا ہے اللہ راضی ہوئے جو جی طرح کی زبان دا ایک مصدد سے طرح کی زبان دا دبا طرح کی زبان دا ایک مصدد سے کہ ایمان دی گال جو پچھ دے ہو ایمان حسین دی چھانتے بلے جائے ایمان دی گال جو پچھ دے ہو ایمان حسین دی چھانتے توحید رسالت دا سارا سامان حسین دی چھانتے سردا اسمان دی چھان کائنات ہے اسمان حسین دی چھان تے کائنات دا ہر اک غیرت مند انسان حسین دی چھان تے کل اگلی سنن والی احسان عمران دے پوترے دا نہیں کل کائنات بھلا سکدی شبیر دے سجدے دا صدقہ اسلام تے دھک نہیں آ سکدی اپنے اس دی نماز رکن پورے کرن دی خاطر دو چار لفظ فضیلت حسین دے شکل قصیدے چ پڑھنا چاہنا اجازت دے جی صلوات اچے وار نال پڑھو گے بسم اللہ اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ بے شمار اللہم صلی علی محمد وآل محمد قبلہ چوہدری موجود ہیں سادات دس آیا قوم تروے قسمت نہ لایا ہونا دیکھو سادات دی مجبوری بیچ میں اس بی بی دا قصیدہ پڑھنا جانا جانا چہرہ مقدس پہلی دفعہ یا محمد ڈٹھا ہے یا علی ڈٹھا ہے علی سمجھا نہیں بھی اس بی بی دا قصیدہ پڑھنا چاہنا اس بی بی دا جانا چہرہ مقدس پہلی دفعہ یا محمد ڈٹھا ہے یا علی ڈٹھا ہے بولو نہ بولو دیکھو میں بچہ نہیں ہوں ملک دا نوارزہ کرام میں میرا مہربانی ہے شایدان دے بوئے تو پھنا نہ لے لوگ میں ضروری نہیں میں جاندی بھی ضروری نہیں میں تو شاہ میں نے اتنی داد دے میں اپنی نوکری دے کالوی مطمئن نہ جو چونکہ سجدے آلے ذاکر ہیں آلے محمد ذکر ہیں حاجی بھی ہیں لوار بھی ہیں نمازی ذاکر ہیں کدھے نہیں پریشان میں اس بی بی دا قصیدہ پڑھنا پیا جہاں دنیا تے جتی رکھی ہے مرشد جی اس بی بی دا قصیدہ پڑھنا جانا جہاں دنیا تے جتی رکھی ہے مدینے آ کے دین نو سجدہ کیتا سی جتی رکھی مدینے آ کے دین نو سجدہ کیتا سی اور اس انداز نال سجدہ کیتا سی پاک حسین دی قدمت بوسا دے کے نا آدھی بیٹھی بی بی تہرہ بی بی زکیہ بی بی امینہ بی بی صدیقت الکبریٰ سائن بی بی میں ذات دی کنیز بن کے نہیں آئی ہاں سادات دی کنیز بن کے آئی ہاں سارے بولے آئے بھائی اے یار بی بی میں ذات دی کنیز بن کے نہیں آئی ہاں سادات دی کنیز بن کے آئی ہاں بی بی منا آپ غریب ہاں نہ میرے پیک کے غریب ہیں بی بی میں بادشاہ پیو دی بادشاہ دی دیاں پیو تو بعد پیو دے تخت دی مالکاں پیک کا تاج پا کے پیو دے تخت دے بے کے پیک کی رعایت حکومت کر دی رہیاں نہ آپ غریب ہیں نہ پیو غریب ہیں بی بی او ہائی میرے پیو دا تخت اے ہے تیرا تطہیر اللہ دروازہ میرے پیک کے تخت دے سامنے غریب آن دے آن مسکین آن دے آن یتیم آن دے آن گناہگار آن دے آن بات بی بی یہ تیڑا دروازہ اس دروازے تھے یا نبی آن دے یا ملائک آن دے بولا تو صحیح نا تیڑے دروازے تھے یا نبی آن دے یا ملائک آن دے ہائیں بی بی یہ دس آئین آن دے نال گلہ کی بھی کری دیا میں علی پورج پڑھتا پہاں علی پورج پڑھتا پہاں بے نظری نہ کریں تو بچہ تو میں بھی نہیں بی بی جنہیں تیرے بوئے تھے نبی تھے ملائک آن دے ان آن دے نال گلہ کی میں کری دیا مخدوم جی رات ہکا گدریے دن چڑھے
ایک رات جو حسین دی اماں اتنا علم عطا فرما دیتا دی چڑیا جبریل بوے تے آ کے پوچھتا کڑوتا فضا اتنا پاکا نال گلا کیویں کری دی ہے اللہ راضی ہے اللہ راضی ہے سارے بلائے بھائی اللہ تو رضی دی رات فرمائے حالے حضر اللہ کے راہ میں ایک جملہ دین سارے راہ کے عالم ایک جملہ دین جو بی بی بہاری دی تھی لفظ بالکل صحیح ہے ٹھیک ہے لیکن ہر تھان دی اگدا کری اپنی میں اس کعبے دی قسم ہے جے میں طواف کر کے میں حاجی بنیا اجا تائیں اللہ اپنی کائنات وچ او نجاست ہی نہیں پیدا کیتی جڑی بتول دے وچ جا سکدی ہے سارے کمالی ہے مرکز وچ پڑے تے بیان بابا ناصر شاہ مانگوالا درجات بلند ہوئے اس لے لیا کا سمندہ وانے آلہ تھے میں استاد نے کٹھے آسا سارے کمالی ہے مرکز ایک باب ناصر شاہ مانگو آلہ لے پڑھ دے پہ آنے انہاں دا جملہ کہ مدینے دیئے کچھ اور فرال کے آئیاں انہاں کیا بی بی ایسا سنے پچھا تو سزا دی رہی ہیں مدینے دیئے اور فرال کے آئیاں انہاں سوال کی تھا بی بی ایسا سنے پچھا تو سزا دی رہی ہیں میری پاک سائن یہ تو سائیاں دی ساری سہنے مدینے دی عورت دے پاس دے کے فرمایا پیو دے تخت تے بہ کے شہزادی نہیں بڑیاں بطول دے بوے تے کنیز بن کے شہزادی اور اللہ دی کائنات دے وچ پہلی اور آخری بی بی ہے کنیزان زہرا دے وچوں 20 سال اس بی بی نال کسے نبی گل کیتی ہے کسے ملائک گل کیتی ہے کسے غلام گل کیتی ہے کسے سوالی گل کیتی ہے جس کسے بھی گل کیتی ہے میری سین قرآن دے روح نال جواب دیتا ہے ہمیں دعا پہ کرنا جولی ودا کے دلو دعا پہ کرنا اللہ ہوتا ہی موت نہ دے بھی جیتا ہے اس بی بی دی سواری نہ کرے دوسری گزارش ہے مخدوم موجود ہیں مجلس سے سارے مخدوم موجود ہیں میں قسم جا کے ادا اللہ رب العزت نے پیغمبر اسلام تو چل کے امام زمانہ تک امام زمانہ تو چل کے اس دم تک اجا تائیں اللہ وہ سید ہی نہیں بنایا جا اس بی بی کا قرضہ نہ دے ہونا ایسا سید نہیں جڑا اس بی بی کا ممنون تے مکروہ اس بی بی تے جبریل سوال کیتا ہے اس بی بی تے جبریل سوال کیتا ہے پے کا تخت تیا پے کا تاج یا اتھے آ کے کنیز بنی ہے کدائیں پے کے اندر تخت یاد آئے کدا پے کے یاد آئے نہیں جبریل بی بی تے سوال کی دے شاہ جی جیڑا جواب میری سہن جبریل نو دیتا ہے میں قصیدہ پڑھنا چاہوں اجازت ہوئے تو سلوات واجب سمجھ کے اس بی بی دے نام تے پڑھو بی بی آدیو تو میں نو بھول جاندیا بس دیا سایا بھول جاندیا تھوڑی آواز صحیح کہی گئی میرا مہمان بھول جاندیا بس دیا سایا بھول جاندیا بس دیا اللہ راضی ہو گئے بسم اللہ ناکری بسم اللہ بسم اللہ میری شہن نے کیا دیا جبریل تو تا تخت دے تاج دی گل کر دے جدا دی میں تطہیر آلے بوئے دے آئیاں میں نو تطہیر کے ہی بھول دے جدا دے دے میں نو بے کے ہی بھول گئے جبریل آدھا بی بی کیوئے میری شہن جبریل دے پاس دے کیا دیا ہونگی جیسے دمیں ہے رابے دے لبدا
اللہ راضی ہوئی بسم اللہ کر میری شان دے کے علی جبریل تو تے پیکے دی گل تخت تے تاج دی گل کر اس بوئے دی قسم اے جڈا نہیں تھی آئیاں پیکے بھل گئے ہوندی بسم اللہ سارے بلے اللہ راضی ہے یار بسم اللہ کر میری شان لے کے ادی جبریل جو کچھ اس بوئے تے مینوں ملیا ہے کچھ کنیز نو نہیں پر اپنا رواج ہے میں شاہداں دے بوئے دی قسم کیا کیا دا ایک تے میں اسٹی نہ کدی نہیں کھولی منبر تے شے کدا نہیں کھادی دے دے ٹریا کوئی نہیں کیونکہ اللہ دی کائنات دے وچ اس خاندان دا ذکر ہے جن دے کردار دا نام اللہ قرآن رکھیا ہے اپنے رواج ہوندے ان طریقے دا کرن نو کچھ پسند کرے دے کرن دے اس میں ہی جے میری شان دے کی ادی جبریل اے تے کریم ہی ہے دین میرے آون دی دیر آئی ہے نہ مینوں قرآن وچ صحیح دے چھوڑیا یہ تو کریم ہی ہے جبریل نبی بھی ادا فخر میری شان دے کے ادی اللہ فخر ہی نہیں بنایا جڑا بطول دی بوئے تے کیتا جا رہا ہے عطا حسین دی امانی فخر نہیں جو کچھ میں ملیا ہے کسے قدید نو نہیں ملیا کسے غلام نو نہیں ملیا جبریل نبی بھی کیا ملیا میری شان دے کے ادی ہے قبول فرما لو بہت بڑا مجمع مرکز علی پور دے عظیم آزاد تشریف فرما اللہ دی پوری کائنات وچ دو ہستیاں جنہاں نوں سوچنا جرم ہے اللہ دی کائنات دو ہستیاں جنہاں نوں سوچنا جرم ہے یا اللہ نوں سوچنا جرم ہے یا علی نوں سوچنا جرم ہے اللہ تری نوں ادھر سمجھ آندی میں یا اللہ نوں سوچنا جرم ہے یا علی وہ ایک ربائی ہے کہ بس میں کی سانسوں کے وہ ساز بجاتی پھرتی ہے لجبال علی کے زہروں کے قدموں میں آتی پھرتی ہے زوار میں اپنی آنکھوں سے یہ منظر دیکھ کے آیا ہوں یہ جنت نجف کی گلیوں میں بس ٹھوکریں کھاتی پھرتی ہاتھ واقع نظری نالما سنیں بسم اللہ اللہ تعالی زندگی دراز میں کیا کہہ سکی دو ہستیاں جنہاں نو سوچنا جرم ہے اللہ نو سوچنا جرم ہے علی نو سوچنا جرم اور اللہ دی علی برابر نہیں اللہ مالک ہے علی مخلوق ہے قرآن دی قسم جا کے دا اللہ علی نو بلند کیتا ہے علی اللہ نو بلند کیتا کرے بھیا سلام ذمہ داری تو بغیر نہیں آکھے تریٹھ سال مولا امیر کائنات دی مرشد ساری زندگی تریٹھ سال اچھ اللہ چاہتا ہی میرا علی بلند ہوے علی چاہتا ہی میرا اللہ بلند ہوے ہر کرے ہے جی ہر تریٹھ سال مولا امیر کائنات دی جہری زندگی تریٹھ سال اچھ اللہ چاہتا ہی
میرا علی بلند ہوئے علی چاہتا ہے میرا اللہ بلند ہوئے میں تو سیدہ نہیں نوکر کا پترا سیدہ تو اجازت لے کے دسنا چاہنا اللہ علی نو کیویں بلند کرنا چاہتا علی اللہ نو کیویں بلند کرنا چاہتا علی پورا لےو اللہ علی نو بلندیاں دے کے بلند کرنا چاہتا علی اللہ نو سجدہ کر کے بلند کرنا چاہتا پتا نہیں لگا جب سجدے کرنے اللہ دی توحید بچے اس نمازی دا نام علی ہے یا انہاں جب سجدے تے اللہ ناز کرے اس نمازی دا نام بولو تو صحیح نا یا انہاں جڑا سمجھ وچ نہ آوے او اللہ جڑا سمجھا دے دے او علی ہے بولو تو صحیح نا سارے بولے میری زبان چکی ہے ذکر وڈا بسم اللہ بسم اللہ کر اللہ راضی ہے اپنی اما دا ثبوت دے سو بشمار بشمار تیار بسم اللہ نا کرینا نڑین میں نا ہم ذات توحید دے میں علی پہ پڑھتا نڑین میں نا ہم ذات توحید دے ایک نا اللہ دا متکبر بھی ہے ایک نا متکبر ایک نا ہے اللہ ذات دا توحید دا اسا تکبر کرائیں دا اللہ دا نہ کرے آئے گناہی پہ مالک تیرے پہلے نبی دی اولاد آئے آخر دی امت آئے ابراہیم دی ملت آئے ہاتھ جوڑ کے پوچھتے پایا ہے اپنا نام متکبر رکھایا یا سن تکبر کرائے تجر میں آواز توحید آتی پئی ہے خبردار اولاد آدموں کے راز توحید ایک مداخلت بیا کر دیں میں اللہ ایک دفعہ تکبر نہیں کیتا دو دفعہ تکبر کیتے یا علی نو بنا کے تکبر کیتا یا علی دا سجدہ لے کے تکبر رسید اپنا مولا علی سلوات جو آنی والبرو سانی مولا علی دا زمانے دے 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 کوئی جے اللہ بنا سارے ہوتے اس بندے ہی سوال کیتا ہے جنہوں اپنے پیو دا ہی پتہ کوئی اسی آگیا ماتم قرآن جو بکھاؤ جی وضو قرآن جو بکھاؤ جی نماز قرآن جو بکھاؤ جی کلمہ قرآن جو بکھاؤ جی آپ ہمارے ہمیں دے آپ رہوں اللہ سارے علماء دی زندگی دراز فرمائے انہ کیوں جے سوال کیتے ہیں سارے علماء نو ہر کہنو ہر سوال دا جواب دیتا ہے روح زمین دیشی آدھی در ایک سوال میں نہیں کرنا چاہنا اللہ راضی ہوئے بھی اللہ راضی ہوئے بسم اللہ اللہ شرمی شیر پڑھنا چاہنا لفظ سانوی کا پوری توجہ سنیں نبوت دے
محمد چڑھائے تسلی چایا لاشا من چیر سیاد چایا لاشا من چیر سیاد تے غریب میں آسو سڈوایا گھر کے عالم میں بسم اللہ چاہیے لاشا بن چیر سیال تے غریب آسو سڈوایا قاسم لکھا جنگ نہ مکی او نہ محمد تھنے کے جنگ نہ مکی علی پورا لیا کربلا علی جنگ کدہ مکی کربلا علی جنگ او سرے مکی ہے وہ میرے گیا او کا ہو اللہ ہے گیا دے لائن امرے قدر شنا لاشا دربیا وہ شہر کے کمر کے ہاتھ آئے کئی ویلے خیمہ منے کئی ویلے تبل سن رات بڑا پاس رہ کے حسین وائن کر کے آتا روتا دیکھا تیلا ہس دے میں بھی غربت تے تڑی موت دیا سنے میرا واری